السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا کانچ والا دوچی سوٹ، سک شوکیں شوکیں ڈیزائن آ، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ کائیں دوچانی نیمگا، اے دوچ جو شمارا اسکرین سرا نظر پیداکیں، اے سکا وشیں دوچیں۔ اگہ شما ہلکا رنگے گدے سرا اے نمونے کانچ والا دوچا کنے، گڑا اے بندیک استعمال با، نکہ وا اگر تیزیں رنگے گدے سرا اے دوچ بیتیں، گڑا اے پیمیں ہلکا رنگے کچائیں بندیک استعمال کناں۔ ہما کہ دوچگراں یا دوچانی بارے ءَ معلومات ایر کناں یا اسپیشلی بلوچاں، آ وا سمجھنتے کہ کچائیں رنگے بندیک ءَ چہ کجام بندیک مراد آں۔ تو ایشی ءَ چہ مراد ہلکا رنگے بندیک آں۔ دیما دگہ بھی شرے شرے ڈیزائن آں، لیکن آئی ءَ چہ ساری ءَ اگہ شما منی ویڈیو ءَ انگت تک لائک نہ کتگے تو پلیز پہلا منی ویڈیو ءَ لائک بکنے اور پدا دیما بچارے نوکیں ڈیزائن آناں، جیسے کہ ایشیں۔ اے ہم کانچ والا دوچی ایں گدیں۔ دوچی چیزے واسطہ زردیں رنگ وا سک باز بیسٹ ایں، باز بہترین کلر ایں، اسپیشلی دوچانی واسطہ۔ اے دوچ دتک گل ایں، لیکن کانچے مان ایں، کانچے گما اور بھی خوبصورت لگگا ایں۔ دوچے ویسے خوبصورتی مئے دستا ایں کہ ما چونی اسٹائل ءَ چہ وتی گدا دوچائینیں کہ مئے گد جلوہ بداں، خوبصورت بہ لگیتیں۔ اے اسٹائل ءِ کانچ والا دوچ سک خوبصورت ءَ سک وش لگنتیں، اسپیشلی کہ تیزیں رنگے سرا کچیں رنگے بندیکاں استعمال بکنے و سک وشیں۔ اے دوچ ما ہم دوچائینتا وتی واسطہ۔ اے دوچے قیمت 27,000 گوں گوشانا۔ اے ہم کانچ والا دوچیں، بلے ایشیں کہ اے کمو کوہنیں دوچیں، وقتاں بھی مردماں سک دوچائینتا۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، باند ملے یک نوکی ویڈیو گما۔ Thanks for supporting. اللہ حافظ۔